بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ 1584 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگا ہاں۔ جنوری ماہ 2 تاریخ انت، 2022 ءِ سال انت۔ اسلامی ماہ جمادی الثانی ءِ 28، 1443 ہجری انت۔ و اے دیوان ءَ پہ شما شنگ و تالان کنت مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر و مئے کیپٹن نذیر حسین بلوچ انت۔ شرمنداں، ہمے رنگ و ہمے دابا مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و سرجمیں اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، ما جہد کنیں کہ نیم کلاک دیوان ءَ یک نامے بدییں پتینک۔ اگاں ما پتینکاں وتی بہ پٹیں، چاریں کہ بازیں ہالانک مارا دست کپیت انت۔ و مروچی ما شمارا یک انچیں حالے دیاں، یک انچیں پربندے اشکنائینیں کہ اے پربند ما ریڈیو تربت ءِ جند ءِ ریکارڈنگ انت کہ اے ریکارڈنگ آئی ءِ 13می بوتن ءِ روچ ءِ درگت ءَ ما ریڈیو تربت ءَ ریکارڈ کنائینگ بوتگ ات۔ و اے پربند مزن نامیں بلوچی ءِ گشندہ نور محمد نورل گوشیت، بلے ما اردو زبان ءَ۔ و اے سوت ءِ پٹ و پولکار نذیر حسین بلوچ انت، مئے مروچیگیں پینل آپریٹر۔ ما جہد کنیں کہ انچیں سوت و پربند بیاریں، شمئے گوشانی ندر بکنیں۔ ما جہد کنیں کہ ما چنت و آہاں دیر انت کہ شما نہ اشکتگ انت۔ ما جہد کنیں کہ ہما سوتاں شمارا بوشکنائینیں و وتی پتینکاں چہ چیزے نہ چیزے بہ پٹیں و در بگیجیں، شمئے ہم گوشانی ندر بکنیں۔ ما جہد ہم کنیں ایش کہ اے پربنداں وتی یوٹیوب چینل ءَ ہم ایر بکنیں۔ گڑا گوش داریں یک وشیں و زیبداریں، براہداریں، ڈولداریں آواز ءِ واہند نور محمد نورل ءِ توار ءَ کہ آ چے گوشیت۔ اے یک نظمے، اشی ءِ پربندوک، لکھوک، نبشتہ کار عزیز بھٹی انت۔ بلے ما عزیز بھٹی ءِ قلم ءِ سرا قربان بہ باں کہ آئی ءَ مکران ءِ نام ءَ یک باز وشیں نظمے گوشتہ و مروچیگیں مناسبت ءَ اے شعر، اے جوک، اے نظم شمئے دیما ما پہ شما اشی ءَ ندر کنگا آں۔ نبشتہ کار عزیز بھٹی انت۔ اے خطہ مکران، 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 تیرے نام پہ قربان، اے خطہ مکران، تیرے نام پہ قربان، اے خطہ مکران، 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 تیرے نام پہ قربان، اے خطہ مکران، تیرے نام پہ قربان، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران۔ تو عشق کی تابندہ روایت کامی ہے۔ تو عشق کی تابندہ روایت کامی ہے، سورج کی طرح تیری درخشان جبیں ہے۔ تو عشق کی تابندہ روایت کامی ہے، سورج کی طرح تیری درخشان جبیں ہے۔ تو میری نگاہوں میں زمانے سے حسیں ہے۔ تو میری نگاہوں میں زمانے سے حسیں ہے۔ دو چند تیرے حسن روایت کی رہی شان، دو چند تیرے حسن روایت کی رہی شان۔ اے خطہ مکران، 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 تیرے نام پہ قربان، اے اے قصہ مکران تیرے نام پہ قربان، اے قصہ مکران، اے قصہ مکران، اے قصہ مکران، اے قصہ مکران۔ گونجے تیری پہلو میں محبت کی صدائیں، جنت کی طرح تیرے بیاباں کی ہوائیں۔ گونجے تیری پہلو میں محبت کی صدائیں، جنت کی طرح تیری بیاباں کی ہوائیں، وابستہ تیری ذات سے لہروں کی وفائیں، وابستہ تیری ذات سے لہروں کی وفائیں۔ تو عشق کی تصدیق ہے، تو عشق کی پہچان، تو عشق کی تصدیق ہے، تو عشق کی پہچان۔ اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران تیرے نام پہ قربان، اے خطہ مکران تیرے نام پہ قربان، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران۔ پوشیدہ تیری خاک میں ہیں کتنے خزینے، کندن ہے تیری خاک تو زریں نگینے۔ پوشیدہ تیری خاک میں ہیں کتنے خزینے، کندن ہے تیری خاک تو زریں نگینے۔ انمول ہے نایاب ہے قدرت کے دفینے، انمول ہے نایاب ہے قدرت کے دفینے۔ وابستہ تیرے دم سے رہیں گے یہ دل و جان، وابستہ تیرے دم سے رہیں گے یہ دل و جان۔ اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران، اے خطہ مکران تیرے نام پہ قربان، اے خطہ مکران تیرے نام پہ قربان، اے خطہ مکران، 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 اے خطہ مکران۔ مکران یک انچیں سرزمینے کہ اے سرزمین ءِ دلبندا و اگاں مکران ءِ لبزی لغوی معنی زانگ و جاہ آرگ بہ بیتیں، تہ اے ردا ہمے گپ گوشگ بیت کہ مکران بزاں ماہ کرن و جاگہے ءِ لیکہی بنیادا اے ہم گوشگ بوتا کہ مکران مخر یا ماہی خوران بزاں ماہی وروکیں مردم ہم گوشگ بوتگاں۔ ہمے رنگ و ہمے دابا اگاں مکران ءِ سنسکرت ءَ تہ ما چاریں تہ پٹ و پول کنیں تہ گندیں کہ آ سنسکرت ءِ تہا نبیسگ بوتا کہ مکران بزاں مکہ ءِ راہ انت۔ نوں اے لیکہ انت و بلے نزیکتریں لبز ہمے کہ سنسکرت ءَ نبشتہ کنگ بوتا یا نبیسگ بوتا۔ یقیناً اگاں ما بچاریں کہ ہمے گزرگاہ ءَ مکران ءَ بزاں مکہ ءِ راہ کہ گیشینگ بوتا، ہمے راہ ءَ مردم شتگاں ماں مکہ ءَ۔ شربنداں مکران وتی سہیں ضلعاں، بزاں چوش کہ تربت، گوادر و پنجگور کہ آہاں گوں بندوک انت و اے یکے دومی ءِ علاقہ ءِ گوما ہنچو نزیک انت و اے سہیں علاقہانی نندوکیں مردم بلوچ گوشگ باں و بلوچ یقیناً یک انچیں راجے کہ آئی ءِ توکا مہر و دوستی است ایں، آئی ءِ توکا مہمانداری است ایں، آئی ءِ توکا گڈ و بجاری است ایں، آئی ءِ تہا اشرکاری ہم ہست ایں۔ بلے چوش کہ ریڈیو تربت نوکیں سال ءِ مناسبت ءَ آئی ءِ جہد و جپا انت کہ ما وتی گلیں گوشداروکاناں نوکاں چہ نوکیں ہما پربنداں اش بکنائینیں کہ ہما مئے نوکیں گوشداروکاں۔ بلے چوناہا پربند مئے و کوہناں، قدیماں۔ اگاں ما مکران تربت ءِ گپ ءَ بجنیں تہ تربت ءِ توکا مستریں یونین کونسل کہ گوشگ بیتیں، ما گوشنیں کہ آپ ءِ سریں۔ آپ ءِ سر، آپ ءِ سرا چہ یک انچیں علاقہ یے کہ اود ءِ نندوکیں مردمانی تہا مہمانداری یقیناً ما گندیں۔ اود ءَ ما فلاسفر ہم گندیں۔ ڈاکٹر عبدالصبور وڑیں مردم آپسر ءِ نندوکیں۔ گڑا ما ہمے رنگا بچاریں عاقل بابا صاحب، ابراہیم عابد صاحب ہم آپسر ءِ نندوک انت۔ و ہمے رنگ و ہمے دابا بازیں نوٹیبل شخصیت آپسرا ردوم داتگاں، بلے گشندہی ءِ پڑا ہم وتارا پشت نہ گپتا۔ اودا اگاں ما چاریں یک مزن نامیں گشندہے، آئی ءِ نام مراد بخش آپسری انت۔ مراد بخش آپسری ءِ توار و آئی ءِ توتی لسانیں آواز یقیناً مردمارا یک یاتے ءَ پریننت۔ گڑا گوشداریں مئے مروچیگیں پتینک ءَ چہ در اتکگیں اے جوانیں پربند کہ مراد بخش آپسری گوشگا انت، اے پربند انت فضل زیمی ءِ۔ بیا منا کمے تو ہبر پرما، بیا منا کمے تو ہبر پرما۔ دیم تئی نازرکیں، دیم تئی نازرکیں مبا گرما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ سرمگاں آسکی تو کنے چماں۔ سرمگاں آسکی تو کنے چماں۔ دل منی زانتے تو نئے پما۔ دل منی زانتے تو نئے پما، تو نئے پما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ دیم تئی نازرکیں، دیم تئی نازرکیں مبا گرما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ دیم تیا زیمیگیں دل ءِ حالاں۔ دیم تیا زیمیگیں دل ءِ حالاں۔ گوں وتی پردردیں ہمے گالاں۔ گوں وتی پردردیں ہمے گالاں۔ گوں ہمے گالاں۔ بیا منا کمے تو ہبر پرما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ دیم تئی نازرکیں، دیم تئی نازرکیں مبا گرما۔ بیا منا کمے تو ہبر پرما۔ مہگل ءِ دستیا ہندیا باراں۔ مہگل ءِ دستیا ہندیا باراں۔ من فضل مہرنگ ءِ گماں گاراں۔ من فضل مہرنگ ءِ گماں گاراں، نوں گماں گاراں۔ بیا منا کمے تو نازرکیں، دل تئی نازرکیں، مباں گرما۔ بیا منا کمے تو ہبر فرما، بیا منا کمے تو ہبر فرما، بیا منا کمے تو ہبر فرما۔ مڑاداراں، دیوان پتینک ءِ تہا ما شمارا یک رندے پدا وش آہت گوشیں کہ پتینک دیوان ءِ تہا ما وتی پتینکاں پٹیں تہ چاریں کہ ریڈیو ءِ لائبریری ءَ سوت و پربند یا گال یا گوشتن یا صوفیانہ کلام یا عارفانہ کلام یا نوحہ یا مرثیہ کہ کسی ءَ گوشتگ انت، تا ایر انت، آہاں ما پٹ و پول کنیں و کاریں و گچینی رنگا شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ یقیناً اے دیوان ساڑاہے شما، دیوان ءِ ساڑاہگ ءِ واستہ مارا وتی فیڈبیک ہم شما دات کت کنے کہ دیوان کجا رنگا شمارا دوست بوتا۔ و ریڈیو تربت ہما وقت گوں شما گوننگ اوں کہ وتی پتینکاں بہ پٹی بچاری کہ آہاں چچو خدمات انجام داتا، چچو خدمت کتا۔ و اگاں ما ساز و زیمل ءِ پڑا بچاریں یا وتی کارندہانی جہتا بچاریں کہ آہانی جہد ستا کرزاں۔ آہانی ریکارڈ کتگیں چیز انگتا پاک و پلگار انت، صاف و سلہ انت۔ ہمے رنگا ما مکران ءِ بارا گپ جنگا اتیں۔ مکران بزاں مکہ ءِ راہ و ادئے نندوکیں مردم بلوچ گوشگ بنت۔ اور بلوچ ءِ توکا یقیناً ما آشرکاری گندیں، بلوچ ءِ توکا ما یقیناً یکے دومی ءِ مدد و کمک ما گندیں۔ بلوچ ناندہیں یک بلوچے۔ اور ما گوشاں بلوچے باتے۔ بلوچ ءِ لبزی لغوی معنی ایشیں کہ بلوچ، بلوچے آ نہ ایوکا تہنا امیرانی ہمراہ ایں، بلکنا امیر ءِ ہم ہمراہ ایں، غریب ءِ ہم ہمراہ ایں۔ تئی قبر ءَ ہم گون ایں گوں۔ ترا وتی لوگا نگن ءِ ہم دعوت ءَ داں و نان ترا دنت و تئی سور و آروساں گون ایں گوں، تئی مدد و کمک ءَ گون ایں گوں۔ اگاں شپ ءِ نیما تو یکے ءِ پلہ یا پسیلہ بٹکے، آ در کیتیں، اگاں بلوچے در کیتیں گوں تو گون بیتیں۔ و بلوچ ہر وہدا اگاں ما زانگ لوٹیں کہ بلوچ ءِ حقیقت چی ایں، گڑا ما بلوچ ءَ را سفر ءَ وتی ہمراہ بکنیں۔ گڑا ما زاننیں کہ اے کجا رنگا بلوچے۔ و یقیناً بلوچا سوت ءِ پڑا یک مزنیں نامے ہم کمائینتا کہ جاڑ محمد جاڑوکے اگر ما گپا بجنیں یا فیض محمد فیض ءِ ما گپا بجنیں یا کہ ہمے رنگ و ہمے دابا امیر بخش جسکی ءِ ما گپا بجنیں یا میر عزیز ءِ ما گپا بجنیں، اے دراہ گشندہ بوتگاں۔ اے فیلڈا اشاں وتارا انچو منارینتا کہ آ زمانگا نہ ساز بوتا، نہ دگہ جدیدیں آسراتی بوتگاں، بلکنا ہچ چیز نہ بوتا۔ بلے ایشی ءَ چہ باوجود اے گشندہاں وتارا بلوچی ءِ توکا منارینتا۔ عطا شاد ءِ اصل نام یقیناً محمد اسحاق انت۔ آ نندوکیں بنداتا بلکنا سنگانی سر ءَ نندوک انت۔ اور سنگانی سر یک انچیں جاگہے کہ ادے نندوکیں مردم، اودا عطا شاد ودی بوتا۔ اودا آ اے علاقہ ءَ را یک اعزازے حاصل ایں، یک انچیں نامے حاصل ایں کہ اودا مزن نامیں یک شاعرے، یک فلاسفرے، یک انچیں نامے کہ آئی ءِ نام ءَ سرجمیں ملک ءَ بلکیں نہ، بلکہ میان استمانی تکا کہ نام کٹتا۔ عطا شاد ءِ نام ءَ عطا شاد ڈگری کالج یقیناً جوڑ بوتا، عطا شاد پارک یقیناً جوڑ بوتا۔ اے یک مزنیں اعزازے۔ جہد کنیں کہ ہما نوٹیبلیں شخصیتاں کہ ما مکران ءِ دلبند ءَ آہانی یک اثر و سانے استیں، آہانی ہم ما بارہ ءَ گپ بجنیں، پتینکاں ہم بہ پٹیں بچاریں۔ میر اسحاق قومی اگر ما نام ءَ بگریں، آ ہم ہمے مکران ءِ نندوکیں۔ ڈاکٹر مالک ءِ نام ءَ ما بگریں، آ ہم ہمے مکران ءِ نندوکیں۔ زبیدہ جلال ءِ نام ءَ ما بگریں، آئی ءِ ہم تعلق و نزیکی گوں مکران ءَ انت۔ اے وڑیں نوٹیبل شخصیت یا سید احسان شاہ ءِ ما نام ءَ بگریں، آئی ءِ ہم تعلق و نزیکی ہمدا چی انت۔ میر جلال خان ءِ ما نام ءَ بگریں، آ ہم ہمے علاقہ ءِ گیں و ایشاں چہ مستریں کہ جماعت اسلامی ءِ یک مزنیں سروکے بوتا، ملا احمد دشتی، کہ بابائے دشتی ءِ نام ءَ زانگ بیتیں، بابائے کیچ ءِ نام ءَ زانگ بیتیں۔ آئی ءِ خدمت ہنچو باز بوتگاں کہ آئی ءَ چنچو لوگ، چنچو جنوزام آئی ءَ لاپ داتا، بلے نام ئے نہ گپتا۔ چنچو مسیتاں فنڈنگ کتا، بلے نام نہ گپتا۔ چنچو نیست و نیزگاریں ہما نیم تمامیں مردم، بزاں ما آہانا گوشیں کہ آ معذور بوتگاں، آہانی واسطہ سیکل، آہانی واسطہ زر، آہانی واسطہ ورگ، آہانی واسطہ ساہگ، آئی ءَ جہد کتا، بلے ہچبر نام نہ گپتا، وتی دیم تہار نہ کتا و وتارا ظاہر ہم نہ کتا۔ مولانا عبدالحق ءِ نام ءَ بگریں، آ ہم آئی تعلق گوں جماعت اسلامی ءَ بوتا، آ ہم یک بلاہیں پراہ و شاہگانیں نامے کہ آ نام ءَ یقیناً مکران زندگ کتا۔ مکران زندگ بات و مکران زندگ انت۔ ما جہد، نور محمد نورل ءِ توار ءَ اے وشیں زیبداریں پربند کہ باز وشیں پربندے، 13می سال روچ ءِ درگت ءَ سن 1994 ءَ ماں کیچ بازیافت ءِ سیمینار ءَ اے پربند گوشگ بوتا۔ ہلو ہلو وشیں ہلو شمئے گوشانی ندر انت۔ وشیں ہلو، ہلو ہلو، وشیں ہلو۔ مرچی مئے کیچ ءِ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او بلے وشیں ہلو۔ روچ شادے اتکا پدا، روچاں ہمے بیاری خدا۔ بیاری خدا۔ روچ شادے اتکا پدا، روچاں ہمے بیاری خدا، روچاں ہمے بیاری خدا۔ ہالو ہلو ہلو، ہالو ہلو ہلو، ہالو ہلو وشیں ہلو، ہالو ہلو وشیں ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو بگوشے۔ جواناں مروچی جاہ جتا، دیوان بلوچی برجا کتا، دیوان بلوچی برجا کتا۔ اے جواناں مروچی جاہ جتا، دیوان بلوچی برجا کتا، دیوان بلوچی برجا کتا۔ ہالو ہلو ہلو ہلو، ہالو ہلو ہلو ہلو، ہالو ہلو وشیں ہلو، ہالو ہلو وشیں ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ منتوار شمئے۔ مبارک بہ بات نوکیں سال، آورتے پما اے وشیں حال، آورتے پما اے وشیں حال۔ مبارک بہ بات نوکیں سال، آورتے پما اے وشیں حال، آورتے پما اے وشیں حال۔ ہالو ہلو ہلو ہلو، ہالو ہلو ہلو ہلو، ہالو ہلو وشیں ہلو، ہالو ہلو وشیں ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ ہالو ہلو، ہالو ہلو، ہالو ہلو وشیں ہلو۔ مرچی مئے کیچ ءَ شادے۔ او ہلو ہالو ہلو، او ہلو وشیں ہلو۔ ہلو، ہالو، ہلو، او ہلو، وشیں ہلو، ہالو، ہلو، ہالو، ہلو، ہالو، ہلو، ہالو، ہلو، مرچی مئے کیچا شادائیں، او ہلو، ہالو، ہلو، او ہلو، وشیں ہلو، او ہلو، ہالو، ہلو، او ہلو، وشیں ہلو، او ہلو، ہالو، ہلو، او ہلو، وشیں ہلو۔ 4 جنوری 1981 ءَ ریڈیو تربت ءِ بوتن بوتا۔ و اے ہما 13می سال روچ ءِ درگت ءَ ریڈیو تربت ءِ اے مراگش جم دارگ بوت کہ ادا بازیں گشندہ اتکنت و اے گشندہاں اے دیوان ءِ تہا بہر زرت۔ اے ہما ریکارڈنگ اتنت کہ ما وتی پوتینکاں چہ کشت و شمئے گوشانی ندر کتاں۔ و دگہ مئے گلیں گوشداروکے مارا کلوہ راہی کنگا انت، بانک نازش گوشیں کہ سلام سر، من نازش بلوچ و یک راجے ءِ زانگ بلوچ ءِ، بلوچ چوناہا اگاں بچارئے کہ 15,000 سال قدیم انت، بزاں کوہن انت۔ بلوچ ءِ مانا بے ءَ چہ بہادر، لام ءَ چہ لائق، واہ ءَ چہ، واہ ءِ مانا وپادار و چی ءِ مانا چالاک۔ بلوچ مہمان دار انت، بلوچ میار جل انت، میار جل بیت، زانگ بیت انت و بلوچ ءِ ہسٹری ایران و عربانی توکا اتکگ۔ ما گوشداریں حالاں، لوٹیں چہ شما چہ اجازت۔